اتھے اندر جناب بندے وی موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، شکر ہے جی۔ ہن تساں کی جواب لبھی گیا ہوسی، تکو اندر بندے چلنے پھرنے پے سارے پاسے۔ ہن اندر پانی دین لگے ہن جڑا انہاں منگیا سی۔ آندھی نے اثرات ہن۔ اتھا وی جناب پورا اے ٹینٹ بنتے سی، جس طرح او پارلا بنتے ہے وی بالکل ختم ہوئی گیا۔ اک او پارلی سائیڈ سی، او وی بالکل ختم ہوئی گیا۔ اے تھوڑا جا وچ بچیا ہوا ہے۔ اور اے پارلا تکو ساں، اس نی وی جڑی ہے نا الائنمنٹ آؤٹ ہوئی گئی ہے۔ انہاں نی شٹرنگ ہوسی اور جناب انہاں نی بھرائی جڑی ہے نا، او فیر شروع ہوئی جاسی، اوپر ٹاپ تک جناب جاسن۔ اے چار سپورٹاں اس سائیڈ ہوسن اور چار جڑیاں نا اس سائیڈ ہوسن، اور جڑیاں اس دیاں بیس ہن نا، او بیس بنائی کے اس نے اندر کنکریٹ کری چھوڑی ہے۔ اس سائیڈوں وی مٹی آئی رہی ہے اور فیر اے جناب مٹی پائی کے بالکل جناب اس بیس کی نا لیول کری چھوڑسن۔ تکنے پیو پل کیپ نے اپر جڑیاں سپورٹاں لگسن نا، انہاں سپورٹاں نا جناب اک بڑا لوڈر ہور بھریا اتھا پہنچی آیا وے۔ شٹرنگ نا جتنا سامان ہے نا، او ہن سارا اس سائیڈوں لوڈ ہوئی کے تے اسلام گڑھ آلی سائیڈ لئی کے جائی رہے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ 18 اپریل 2025 اور جمعے نا خوبصورت جا دن۔ اگین میں موجود ہاں رٹھوعہ ہریام برج اپر، اور اج تساں کی دساں نویں اپڈیٹ کیا ہوئی رہی ہے میرپور آلی سائیڈ اپر۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تو پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جناب تساں کولو ویو تکو، جیڑی لاسٹ آلی بیس ہے، اور تساں کی بالکل واضح نظر آئی رہی ہے کہ کتنا زیادہ اونچا اے بیڈ کیتا ہوا ہے پہلے تو، اور درمیان وچ تساں تکنے پے ہو کہ پائپ لگیا ہوا ہے، پانی لان لگے نے ترائی۔ شٹرنگ جیڑی ہے او اجے تک سٹل جیڑی ہے نا اس نے اوپر ہی پئی ہوئی ہے۔ باقی جیڑا اس سائیڈوں اک ڈائریکٹ جیڑا لایا سی نا کنکریٹ پانے واسطے، جیڑیاں سپورٹ وغیرہ بنائی سی، او ساری وی جناب لائی کے اے رکھی چھوڑی ہے، کیونکہ ہن مزید اس سائیڈ جیڑا کنکریٹ نا کم سائیڈ اپر نہیں ہون لگا، بلکہ جسٹ جیڑا پلر نی سائیڈ اپر جیڑا سٹیل ورک ہے نا، اس کی بھرائی نا جیڑا کم ہے نا، او شروع ہوسی۔ لیکن فی الحال جیڑا وے، جس طرح کہ میں تساں کی کل دسیا سی کہ جیڑا پلر ہے نا، اس نے اندر جناب صفائی آلے بندے لگے ہوئے نا، اس لے وی تساں تکنے پیو ٹاپ اپر بندہ جناب کھلتیا ہوا ہے، اور جیڑی ڈولی ہے نا بنائی ہوئی نا، اس نے ذریعے لفٹ کی نال او کنٹرول ہونی پئی ہے، اور اس سائیڈ تساں تکنے پیو کہ بندہ بیٹھیا ہوا ہے لفٹ اپر۔ اور جس طرح او دسنے نا، اتھوں آن آف کرنے ن، اور جیڑا نا اندروں صفائی کری کے تے فیر جیڑی ڈولی ہے نا، اس کی واپس فیر اپر آننے ن۔ جتنا وی اس نے اندر جیڑا نا کچرا وغیرہ اور کتنے سالاں نا پانی جمع سی، او ساری صفائی جناب اندروں اس پلر نے ہونی پئی ہے۔ اور دوسرا میں تساں کی ہن جلی کا دساں کہ جس طرح میں کل تساں کی دسیا سی کہ ہن اس نا نیکسٹ پروسیس ہے، اس نے اندر جناب نا یہ جتنی وی جگہ نا، یہ ساری مٹی پائی کے فل کرسن۔ ہن میں تساں کی اس سائیڈ جولنا واں اور تساں اس سائیڈ تکو کہ جناب جیڑا اس نی مٹی بھرائی نا جیڑا عمل ہے نا، او شروع ہوئی چکیا ہوا ہے۔ السلام علیکم۔ لفٹ چل رہی ہے؟ واہ جی واہ۔ صفائی ابھی مکمل نہیں ہوئی اندر سے؟ ہوندی پئی ہے جی۔ کل دے لگے نا بندے؟ پرسوں دے لگے ہیں۔ اے تکنے پیو سٹل جناب اس نے اپر جیڑا نا لوہے نی تار ہے اور اے آپریٹ ہوئی رہی ہے، تکی سکنے ہو ڈائریکٹ پلراں نے اندر جانے واسطے۔ تیسرا دن ہے اور اج جیڑا ہوئی سکنا کہ اس نے اندر جیڑی صفائی ہے نا، او مکمل ہوئی جاوے۔ جیڑے بندے آخنے سن جی پلر نے اندر پانی کتھوں آیا، تے اتھوں تساں اندازہ کری سکنے ہو کہ اس نے اندر جناب بندے گئے ہوئے نے اور اندروں صفائی کرنے پے۔ تے باقی جناب اگوں تساں سمجھی سکنے ہو ساری گل۔ اے جناب، جس طرح میں تساں کی کل نے ولاگ اچ دسیا سی کہ چار سپورٹاں اس سائیڈ ہوسن اور چار جیڑیاں نا اس سائیڈ ہوسن، اور جیڑیاں اس دیاں بیس ہن نا، او بیس بنائی کے اس نے اندر کنکریٹ کری چھوڑی ہے، تاں جیڑے سریے نا اے باہر ہن چھوڑے نے اور انہاں نے اوپر جیڑا نا اے سپورٹاں لاسن اور اتھوں جناب نا اے بیس جیڑی ہے نا، اس نا جیڑا سٹینڈ ہن، او کھڑے ہوئی جاسن۔ چار اس سائیڈوں سٹینڈ ہن اور چار اس سائیڈوں۔ اس طرح جیڑی دوسرا جیڑا بیڈ ہے نا، اس نے پر اجے ورک جیڑا نا، او کنٹینیو نہیں ہویا۔ سامنے تساں تکنے پے ہو، جیڑا نیچے لا جیڑا، اس نے پر بھی اسے طرح چار اس سائیڈ اور چار پارلی سائیڈ۔ تے سیم ایہا ورک ہوسی اس نے اپر بھی۔ اس تو بعد جناب انہاں نے اپر جیڑیاں سپورٹاں نا او کھڑیاں کرسن اور بلٹ نال اور جناب ٹائٹ کرسن، اور اس نی ہائٹ اتنی ہوسی جتنی اس پلر نی ہے۔ تساں جیڑا نا ٹاپ اپروں ویو تکنے پے ہو کہ کتنا زیادہ ایریا وے، او اس کی بیلنس کری چھوڑیا وے، اور اتھوں اے ساری مٹی جیڑی ہے نا، اے کڈی کے بالکل بیڈ نے جیڑا سائیڈاں نا، اس نے اپر سٹسن۔ ادھروں اے مشین ادھر مٹی سٹنی پئی ہے، تے مڑی کے ادھر چائی کے تے پھر بن سٹسن۔ اسے طرح پارلی سائیڈوں وی او تکنے پے ہو، مٹی جیڑی ہے نا، او سائیڈ سٹن لگے ہوئے نے۔ اس ٹاپ اپروں تساں کی سارا ویو نظر اچھنا ہوسی اتھوں۔ اسلام گڑھ سائیڈ وی تساں کی نظر آئی رہی ہے، اور اس سائیڈ اگر تکو تے منگلا ڈیم وی نظر آئی رہیا۔ اے سامنے جیڑیاں سپورٹاں جیڑیاں نا او لگسن سامنے آلی پائل کیپ اپر، جس نے اپر تساں کی سٹیپ بنتے نظر اچھنے پے۔ کل نے ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ اتھا جناب فائنل ہوئی جاسن اور اج مکمل ہوئی گئے۔ ہن انہاں نے اپر جناب نا بیساں لاسن اور پھر انہاں نی ہائٹ جیڑی ہے نا، اے اوپر ٹاپ تک کھڑسن، تاکہ اس پلر تو لے کے اگلے پلر تک جیڑا کم ہے نا، او سٹارٹ ہوئی جائے اور اس کی نیچے تو بیس کی جیڑا نا سپورٹ دینے واسطے اے پائل کیپ اور ایک نیچے آلی پائل کیپ جیڑی تساں دسی ہے، او یوز ہوسی۔ اے تساں ویو تکنے پے او بیس نا، اور اس نے اپر جانے واسطے اجے وی جناب پھٹے نا پل ہی موجود ہے۔ تے جلنے آں بیس نے اپروں تساں کی وزٹ کراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو جناب، فائنل ہوئی گیا بیس، اور اے جیڑا تساں کی میں دوروں دسنا سا کہ شٹرنگ جیڑی ہے نا، او لائی کے فی الحال اپر سٹی ہے، باقی سائیڈ پانی وغیرہ لانے پے اس کی ترائی وغیرہ ساری سائیڈاں اپروں۔ السلام علیکم۔ یہ کس سے باتیں کر رہے ہیں ادھر؟ اندر بندے موجود ہیں، لیکن لوگ تو کہتے تھے پانی کیسے آیا، اب تو اس کے اندر بندے بھی آ گئے ہیں۔ ٹھنڈا پانی لے کے آئے۔ تکو جناب، اتھا اندر بندے جناب، او وی پہنچی گئے۔ میں تساں کوشش کرنا اندروں اگر گل ہوئی جائے۔ اے ہول سی جناب، اتھوں اندروں پانی آیا۔ اتھا اندر جناب بندے وی موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، شکر ہے جی۔ ٹھیک ٹھاک، کام شام ٹھیک جا رہا ہے؟ کام صحیح جا رہا ہے جی۔ دیکھیں جناب، وہ سامنے بھی ایک آپ کو ہول نظر آ رہا ہے، اور اس سائیڈ دیکھیں بندوں کی آوازیں بھی اندر سے آ رہی ہیں۔ ہن تساں کی جواب لبھی گیا ہوسی، تکو اندر بندے چلنے پھرنے پے سارے پاسے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ اے سامنے جناب گینتیاں بیلچے لے اندر صفائی کرنے پے۔ اے تکو اے اندروں جناب نے کچرا شچرا چائی کے تے باہر سٹنے پے۔ اے تکو ہن اندر پانی دین لگے ہن جیڑا انہاں منگیا سی۔ اس سائیڈوں ہن تساں ویو تکنے پے ہو کہ مٹی جیڑی ہے نا، او اس سائیڈوں وی آئی رہی ہے اور اس سائیڈوں وی مٹی آئی رہی ہے، اور فیر اے جناب مٹی پائی کے بالکل جناب اس بیس کی نا لیول کری چھوڑسن سارے پاسوں۔ اے تساں ویو تکنے پے ہو، جیڑی بڑی بیس بنتی ہے، جس نے اپر کنکریٹ پروسیس ہویا سی، اے اس نے اپر میں اس طرح کھلتے آں اور سائیڈاں نا ویو تساں تکنے پے ہو کہ سائیڈاں پر جس آکھے میں تساں کل دسیا سی کہ ہن مٹی پائی کے اس نی سائیڈاں جتنیاں وی ہیں نا فل اپ کری چھوڑسن اور بالکل بیلنس کری چھوڑسن اور او پروسیس جیڑا ہے او کنٹینیو ہے۔ تساں کی میں اپروں ٹاپ اپروں ہی دسیا، ہن میں بیڈا نے اپر کھلی کے تساں کی میں دسن لگے آواں۔ اے تکنے پے او جیڑی فرسٹ سائیڈ جیڑی ہے نا، اس نی شٹرنگ مکمل ہوئی سی اور کنکریٹ وی اسے سائیڈوں پینا سٹارٹ ہوئی سی۔ تے اے جیڑا نا تکنے پے او کہ جس طرح باقی سائیڈاں تساں تکیاں نا، بلیک جیڑا اس نے اپر کیمیکل ماریا ہوا ہے، اور اسے طرح اے ساری سائیڈ اجے رہنی پئی ہے کہ بندے جناب نا کیمیکل مارنے پے۔ اتھوں وی تساں کی واضح نظر اچھنا ہوسی کہ او بندہ باہر بیٹھیا ہویا ہے ہول نے، اتھوں پانی وی اسی دتا یا اندروں کوئی چیز اسی چاہینی ہونی ہے نا، تے اتھوں او اس کی اندر جیڑا نا او چیز دینے یا اندروں کوئی کچرا وغیرہ باہر کڈنا ہوئے تے اتھوں وی دینے باہر۔ شٹرنگ نا جتنا سامان ہے نا، او ہن سارا اس سائیڈوں لوڈ ہوئی کے تے اسلام گڑھ آلی سائیڈ لئی کے جائی رہے نے۔ جتنا وی شٹرنگ نی جیڑی ہے نا، باہر آلی سائیڈ اپر جیڑے پائپ لگنے سن، جیڑے تساں کی میں دسے سن، فیر اس تو بعد انہاں کی لاک کرنے سن، اور جیڑا نا پل بنانے واسطے جیڑا نیچے بیس وغیرہ سٹیل جتنا سی نا، اے سارا ہن لوڈ ہوئی رہیا ہے، اور اے جائی رہیا ہن جناب اسلام گڑھ آلی سائیڈ اپر۔ ہن جناب فائنلی تساں کی دسی چھوڑیے منگلا ڈیم نی کیا سٹوری ہے، اور بالکل پانی اسے لیول اپر ہی ہے، اس تو اوپر ذرا وی نہیں آیا، کیونکہ جتھا جتھا کل جو کچھ آیا سی نا، اسے جگہ ہی اجے۔ تے تکی سکنے سو۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی؟ تساں کی اتھا جیڑی وی ایکٹیویٹی ہوئی رہی ہے، او ساری جناب تساں کی تکائی ہے۔ اور جناب فائنلی تساں کی منگلا ڈیم نا جیڑا نا او ویو وی کروایا ہوا ہے کہ پانی جیڑا نا اسے لیول اپر ہے فی الحال۔ تے باقی انشاءاللہ کل نویں اپڈیٹ نال دوبارہ تساں نے سامنے اچھساں۔ تے اسے نال میکی اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔